السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس ویڈیو میں ہم سورۃ البقرہ کا رکوع نمبر 30 یعنی دوسرے سپارے کا رکوع نمبر 14 تجوید کے ساتھ پڑھنا شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذَا طَلَّقْ، تو کو موٹا پڑھنا ہے، قاف کو بھی موٹا پڑھنا ہے اور قاف کو قلقلہ بھی کرنا ہے۔ طَلَّقْتُمُ، ادھر غنہ ہوگا، تم النساء فبلغنا، غین کو قلقلہ نہیں کرنا، فبلغ نہیں پڑھنا، فبلغنا اجلہن فلا تعدلوہن ان ینکحن، ان نہیں پڑھنا، ان ینکحن، یہاں پہ اخفاء کا قاعدہ ہے، کحن ازواجہن اذا تراضوا بینہم بالمعروف ذالک یوعظ بہ من کان منکم، میم کو ظاہر کرنا ہے، یؤمنو، یہاں پہ حمزہ ساکن نے جھٹکا دیں گے، یؤمنو باللہ والیوم الآخر، را کو باریک پڑھیں گے، ذالکم ازکا لکم واطہر واللہ یعلم وانتم لا تعلمون۔ والوالدات یرضعن اولادہن حولین کاملین لمن اراد ان نہیں پڑھنا، ان یتم الرضاعہ، یہ جو بولتا ہے اس کو وقف کی صورت میں ہاں پڑھنا ہے۔ وعلی المولود لہ رزقہن وکسوتہن بالمعروف لا تکلف نفس الا وسعها لا تضار، را مشدد ہے اس لیے ضاد کو را کے ساتھ تھوڑی دیر ملانا ہے، لا تضار والدۃ بولدہا ولا مولود لہ بولدہ وعلی الوارث، را کو باریک پڑھیں گے، وارث مثل ذلک فإن أرادا فصالا عن تراض منهما وتشاور فلا جناح عليهما وإن أردتم، ارد نہیں پڑھنا، اردتم، را کو تا کے ساتھ ملانا ہے، وإن أردتم أن تسترضعوا أولادكم فلا جناح عليكم إذا سلمتم ما آتيتم بالمعروف واتقوا الله واعلموا أن الله بما تعملون بصير۔ والذين يتوفون منكم وَيَذَرُونَ أَزْوَاجًا يَتَرَبَّصْنَ بِأَنفُسِهِنَّ أَرْبَعَةَ أَشْهُرٍ وَعَشْرًا فَإِذَا بَلَغْنَ أَجَلَهُنَّ فَلَا جُنَاحَ علیکم فیما فعلن فی انفسہن بالمعروف واللہ بما تعملون خبیر۔ یہ جو خبیر ہے اس کی جو راہ ہے اس کو باریک پڑھیں گے وقف کی صورت میں، ولا جناح علیکم فیما عرضتم به
من خطبة النساء أو أكننتم في أنفسكم علم الله أنكم ستذكرونهن ولكن لا تواعدوهن سرا تنوین کو ظاہر کرنا ہے إلا أن تقولوا قولا معروفا ولا تعزموا عقدة النكاح حتى يبلغ الكتاب أجله واعلموا أن الله يعلم ما في أنفسكم فاحذروه ہاں کی بھی آواز نہیں ہے فاحذروه واعلموا أن الله غفور حلیم. پھر سے دیکھیں بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا طَلَّقْتُمُ النِّسَاءَ فَبَلَغْنَ أَجَلَهُنَّ فَلَا تَعْضُلُوهُنَّ أَن ينكحن أزواجهن إذا تراضوا بينهم بالمعروف ذلك يوعظ به من كان منكم يؤمن بالله واليوم الآخر ذلكم أزكى لكم وأطهر والله يعلم وأنتم لا تعلمون والوالدات يرضعن أولادهن حولين كاملين لمن أراد أن يتم الرضاعة وعلى المولود له رزقهن وكسوتهن بالمعروف لا تكلف نفس إلا وسعها لا تضار والدة بولدها ولا مولود له بولده وعلى الوارث مثل ذلك فإن أرادا فصالا عن تراد منهما وتشاور فلا جناح عليهما وإن أردتم أن تسترضعوا أولادكم فلا جناح عليكم إذا سلمتم ما آتيتم بالمعروف واتقوا الله واعلموا أن الله بما تعملون بصير والذين يتوفون منكم ويذرون أزواجا يتربصن بأنفسهن 4 أشهر وعشرا فإذا بلغن أجلهن فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن بالمعروف والله بما تعملون خبير ولا جناح عليكم فيما عرضتم به من خطبة النساء أو أكننتم في أنفسكم علم الله أنكم ستذكرونهن ولكن لا تواعدوهن سرا إلا أن تقولوا قولا معروفا ولا تعزموا عقدة النكاح حتى يبلغ الكتاب أجله واعلموا أن الله يعلم ما في أنفسكم فاحذروه واعلموا أن الله غفور حليم. صدق الله العظيم.